سنگرار جي اغوا ٿيل معصوم نياڻي پريا ڪماريء جي نانء. ابي جي دلاري، امڙ جي پياري، هجين شل سلامت او پريا ڪماري. امڙ کي جدائيء ته جهوري وڌو آ، ابي کي وڇوڙي به ماري ڇڏيو آ. ٻنهين جي اکين مان اٿئي لڙڪ جاري، هجين شل سلامت او پريا ڪماري. هتي تون به هنجون ته هاريندي هوندينء، ابي ۽ امان کي پڪاريندي هوندينء. هوندئي روئي روئي پنهنجي جان ڳاري، هجين شل سلامت او پريا ڪماري. ٻڌون ٿا آ سنگرار ۾ هڪ حويلي، جتي باندي بڻجي رهين ٿي اڪيلي. ٻڌون ٿا آ سنگرار ۾ هڪ حويلي، جتي باندي بڻجي رهين ٿي اڪيلي. ڏکن جي ڏکايل ۽ دردن جي ماري، هجين شل سلامت او پريا ڪماري. تنهنجي معاملي تي حڪومت به چپ آ، رياست به چپ آ، عدالت به چپ آ. تنهنجي معاملي تي حڪومت به چپ آ، عدالت به چپ آ، رياست به چپ آ، مگر آء تو لئه اٿي سنڌ ساري، هجين شل سلامت او پريا ڪماري. ۽ خدا تنهنجو نياڻي نگهبان آهي. خدا تنهنجو نياڻي نگهبان آهي، ڪندو رب رحم ڇو جو رحمان آهي، ختم نيٺ ٿيندي اها رات ڪاري، هجين شل سلامت او پريا ڪماري. ڌڻيء در دعائون گهري پيو ٿو ساقي، لڇي تڙپي تڙپي لکي پيو ٿو ساقي. ڌڻيء در دعائون گهري پيو ٿو ساقي، لڇي تڙپي تڙپي لکي پيو ٿو ساقي، وري ايندي آخر اوهان تي ولهاري، هجين شل سلامت او پريا ڪماري، ابي جي دلاري امڙ جي پياري، هجين شل سلامت او پريا ڪماري، هجين شل سلامت او پريا ڪماري. هجين شل سلامت او پريا ڪماري.